قالت یا ویلتی أألد وأنا عجوز وهذا بعلی شیخا إن هذا لشیء عجیب۔ قالوا أتعجبین من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد۔ فلما ذهب عن إبراهيم الروع وجاءته البشرى يجادلنا في قوم لوط۔ إن إبراهيم لحليم أواه منيب۔ يا إبراهيم أعرض عن هذا إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ سولیں برات و براہندگ و مڑاداریں میر و معتبراں، بلوچ راج ءِ سردار و میر و مہروانیں غموار و دردواراں، ملوکیں مات و گہار، دوستیں چک و اولاداں۔ قالت یا ویلتی أألد وأنا عجوز۔ وقتی کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ چکانی مات ءَ اے مستاگی رست کہ تو چک مات بے، ترا چکی بی، تو چکارا ہم، یعنی چک و نماسگ دوئینانی مستاگی رست۔ آئی پہ حیرانی گوشت، یا ویلتا، باز حیرانی حبرے۔ اوہ من باتوں، گندے مشمے بلوچی نا گوشاں زالبول، اوہ من باتوں۔ أألد وأنا عجوز، ہمے حالتا من چکے پیداگ بیت منا، چکے خدا دنت کہ من پیرزال، عجوز۔ وهذا بعلی شیخا، و اے منی لوگ واجہ ہم کماش و کارکپت پیرمرد۔ اگر اے عمرا مارا چک بی، و إن هذا لشیء عجیب، اے گڑا باز تعجبی حبرے۔ گڑا اللہ ءِ قاصداں آرا جواب دا کہ أتعجبین من أمر الله، اللہ ءِ بندہ، تو چہ اللہ ءِ حکم و فرمانا تعجب ءِ تہا کپے؟ زاناں تو نہ گندگائے کہ رحمت الله وبرکاته علیکم أهل البیت، پیغمبر ءِ لوگ ءِ مردماں، شمئے سرا و چونایا اللہ ءِ رحمت و برکات ہر وقت ہستن کہ ہستن۔ اے کجام حیرانی خبرے؟ کدی بوتہ کہ چہ اللہ ءِ گنج و رحمت و مہربانی پہ شما، اللہ ءِ گنجاں نہ گورتہ؟ إنه حمید مجید۔ اللہ ءِ ذات انت ہما ذات کہ تعریف کرزیں ذات انت و ہما مزن شان و عظیمیں ذات و بلندیں شان ءِ واہندی کہ چہ آئی دگہ دیمتر کسے نیست۔ اے خبر بوتنت فرشتیانی گوں حضرت ابراہیم علیہ السلام ءِ اہلیہ ءَ، آئی بی بی ءَ، لوگ ءِ مردماں۔ نوں بگندے کہ سیدنا ابراہیم علیہ السلام چی گوشی۔ فلما ذهب عن إبراهيم الروع، وقتی کہ چہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ دلا اے مردمانی ڈاہ و بیم درات، یعنی ترسگ نہ ات، بلے ڈاہ محسوس کرتت کہ اے چونیں مردماں، ورگ نہ وراں، نشتگاں، و نہ ورگ، نہ ورگ ءِ معنی اشی ایش انت کہ یک بدی نیتے ایشانا مہ بی۔ فلما ذهب عن إبراهيم الروع وجاءته البشرى، آ اودا ڈاہ چہ دلا درات، پدا اے مستاگی رسے۔ نون دیمی گورکو گوں اللہ ءِ قاصداں کہ یجادلنا فی قوم لوط۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام، اللہ فرمان کن، گوں من قوم لوط ءِ بابتا درخواست کنگا۔ جدال ءِ معنی ہبر میڑینگی، بلے خیر اللہ ءِ پیغمبر ءِ شان اے نہ انت و آ ہچبر وتا اے قابل و لائق نہ زانت کہ گوں اللہ خبر مٹ بدن۔ مطلب، اللہ ءِ دربارا پہ عرض و فریاد و زاری ہمے لوٹتے کہ یا اللہ، اے قوم ءَ موقع بدے، اشانا ہدایت بدے۔ یجادلنا فی قوم لوط۔ سیدنا لوط علیہ السلام قوم بابتا ابراہیم علیہ الصلوۃ والسلام گوں اللہ عرض و حجت، یعنی عرض کنگا ات کہ اللہ شانا فرصتی موقع بدے۔ پرچہ کہ ان ابراہیم لحلیم، ابراہیم باز سگوک و اوپار بروکی ات۔ و ابراہیم باز آہ و افار کنوکی ات، ہمیشہ غمگین و ملول، آہ، گینسارت، منیب، و ہمیشہ اللہ طرف دلگوش، اللہ گورا متوجہ۔ وقتی کہ اے حالت بو، ابراہیم علیہ السلام را چہ اللہ طرف گوشگ بوت کہ یا ابراہیم، اعرض عن هذا، ابراہیم، اے خبر یلہ کا، اے گپا بل۔ انه قد جاء امر ربک، تئی رب حکم نو اہتا و سرا اوشتاتا، آ نہ ٹگلی۔ وانه آتیہم عذاب غیر مردود، و حقیقت نو اشیں کہ اشانی سرا اہتا و پیداگی، ہر حالت اشانی سرا کیت یک عذابی ہنچی کہ غیر مردود، اب برترگ نہ زان پدا واپس کنگ نہ بی، عذاب چانگ و سستا اہتا و پر اشانی سرا رچگا و اشانی سرا مسلط بوگا مہتلے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام شان ہم بیان کنگ کہ چقدر مہربان۔ حلیم ہما انسان گوشاں کہ سگ و اوپاری بہ بی و پہ بدیں مردمانی بدیا بد مبارت۔ تمامینانی ہر نازی، نخرئی، تہروزی پسگی و ایشانت ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ و ہمیشہ اللہ طرف دلگوش، اللہ فرمانانی طرف، اللہ یاد و حکمانی طرف متوجہ۔ نو اے جاگہ ما گندیں، اے مبارکیں آیتانی تہا دو پیغمبرانی رویہ و رفتار گپ۔ یکی سیدنا ابراہیم علیہ السلام ہے و دومی حضرت لوط علیہ السلام ہے۔ کہ لوط علیہ الصلوۃ والسلام قوم تباہ کنگا کہ ای قاصد اول کائنت ابراہیم علیہ السلام گورا و آرا ای مستاگی دینت کہ ترا اللہ طرفا ای بشارت و مستاگی رسگائے، نور روانت اودا وتی آ فرض و ذمہ واری پورا کنن۔ دیمتریں آیت مارا پیش دارنت کہ انجام و عاقبت چی بیت ای قوم و عبرت نشانگ، عبرت حقیں خبر، اے تمام پہ رندی مردمان و امتاں تلپچ و تالان بنت تاکہ ہر کس وتی راہا پہ گوم و گیگ بگیرت و دیما بروت۔ گوں ہمے دانکاں مرچیں دیوان فرصت آسر بوت۔